بھائی یار، ذرا ہتھ صحیح کر نا۔ صحیح ہے بھائی۔ توں ادا کدے ویندا پئیں؟ میکوں پھر انہاں آکھیا سودے گھن آ۔ پہلے تاں میں آکھیا او پنج کھلے مار کے چوتے میں نہیں ویندا۔ لیکن ہݨ کیا کروں، مجبوری ہے، گھن آوݨا پئے ڳئے۔ یار، اے حال تیݙا، ایہو حال میکوں آکھے سے۔ اے سردی دے وچ گھروں نکلݨ دل نہیں آکھیندی۔ ونڄو آکھے 5 کلو آلو گھن آ۔ ہاں؟ اڳلی والے آلو گھن آ تے 5 کلو۔ اچھا، او میرا تاں سردی کنوں برا حال ہے، کھگاڑی جیڑھے اتلے ݙندے کوں لتاں مریندی کھڑی ہے۔ حال میݙا وی ہے۔ پورے 17 ݙیہاڑے تھی ڳئے، دھاں تاں کائنی وی۔ ایویں پاݨی چا مریندا۔ ہاں۔ اچھا، ولا اے ہمت ہے، 17 ݙیہاڑے سے میکوں 3 مہینے تھی ڳئے۔ جݙاں دا سیالا کھڑے، ہاں۔ میں پیٹھا کر نلکے تلوں۔ اچھا، ہݨ اٹھی ڄلوں، ولا شام تھی ویندے تاں سردی پئے ڄلوں یار۔ چاچا مزدور دکان بند نہ کر ونڄے۔ او بھڄ، بھڄ، بھڄ۔ لکھ لعنت اس۔ اساں سردی کوں مردوں، او وت پیو والے یوگے موگے کریندا پئی۔ ݙیکھ یار، ہاں۔ میں ہݨ ڳیا ہم گھر، انہاں آکھیا انڈے گھن آ، سردی کنوں تاں ککڑ انڈے لاہوݨے بند کر ݙتن۔ تے اوکوں ککڑ ݙکھا۔ او سردی، او تیکوں پیو دا واسطہ وے، بھائی توں ٹل ونڄ وے۔ وت تیݙی ساݙی کہیں دشمنی ہے وے؟ او کیڑھا اساں تیݙی ڳچی تے پیر ݙتے سے؟ ہݨ ول ونڄ وے، اپݨے گھر ول ونڄ وے۔ ہݨ تاں بھا دے نیڑے ویندوں، او ہی ٹھڈی لڳݨ پئے ویندی ہے وے، دھاڑ وے۔ اے سردی، توں مری ول ونڄ وے، تیکوں پیو دا واسطہ۔ توں ناران کاغان ول ونڄ وے۔ اے پتہ کیڑھے پاسوں ہی میں تیکوں معافی منگدا کھڑا سردی۔ توں ول ونڄ۔ سجھ ابھرݨ دے باوجود وی نکڑی چھٹی کھڑی ہے۔ سبڑی پس کے نہ لا۔ ہار بھائی۔ توں تاں سیں کوں ݙکدا ودیں۔ ہاں۔ او بھرا تیرا یوگے موگے کریندا کھڑی۔ کیڑھا؟ کالا؟ ہاں۔ ہار بھائی۔ او ݙیکھ، او ہوئی۔ لوک سردی کوں مردا پئے، اے تیرا بھرا یوگے کریندا ودی۔ پتہ کیا ہے؟ بھرا اپݨے کوں سمجھا، پندرے پورے تھی پوسن۔ سردی کنوں 10 چھوٹ پوندن ولا۔ ہک نامراد ہے سکا تیلی۔ ہاں۔ رنگ دا کالا۔ ہاں۔ بھلا مال ہے یوگے۔ ای، ای، ای۔ ہاں یار۔ میں ڳالھ سݨو، ڳالھ۔ ہے تاں میرا مترایا بھرا، لیکن میکوں اپݨے دل کوں ݙاڈھا پیارا ہے، یقین من۔ میری دل اوندے نال ہے۔ اڄ میں اوکوں سمجھیناں ہاں۔ تساں کیویں ٻاہر ودو ہیں سردی دے وچ؟ اساں رن مرید بݨے ودوں۔ یار رن دا گیڑ، میں ٻاہر آیا ودا، دوا گھنݨ آیا ودا، او بھا لڳی دا۔ میں جیڑھے دھوݨ دا سوچے نا، کھلاڑی میں کھکڑ رہی ہے۔ ونڄو، ونڄو، سردی ہے کہ ونڄو آلو گھنو، سودے گھنو۔ تساں ونڄو اپݨے راہ پائی۔ اوکوں سمجھا۔ ہاں، ہاں۔ اللہ۔ کالا بول۔ بول پیا کالا۔ جی ادا۔ او مویا کیا ہی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھا لڳا، توں سردی اچ کھڑی، تیکوں سیالا نہیں لڳدا؟ ادا میں سر صحیح کریندا ودا، میکوں گرمی تھی ویندی ہے توں۔ او یارا، اے ایکسرسائز بھا لڳی کریندا کھڑی، سیالے دا کوسا لڳا نا، لڳ پتہ ویسی۔ جل جل گھر جل کجھ پا۔ واہ، واہ، واہ۔ پا نامرادا، سویرے توں اپݨا نہ کہہ پیٹر اچ پہ ڳئی۔ لڳا نا سردی۔ اے بابا اے۔ سردی دی کیا مجال، میرے اڳوں پچھوں آوے، میں تاں آپ سردی ہاں۔ اڳے میرے اپݨے یار دے اڳوں میرے شکایت آ لڳے۔ یا لوکاں دا پوجا پھوٹ مرے دا۔ مارکا، میکوں ݙیکھ گھناوے، جیویں میں کم کیتے، میویں توں کراوے۔ کون آلے سی اے؟ کون آلے؟ کیا تھی ڳئی؟ اگر تو سچو، واہ، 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 کریندا وداویں۔ پتہ نہیں میکوں کیا خبر، گھر تے ڳیا میں، تے رن نال ٻیٹھا ہاں، سی کنوں کمبدا ٻیٹھا ہاں، ولا کوئی اینجھی چونڈھی لاتی ایسے جو ہݨ سردی دے کتھے کجھ۔ ہݨ کیا کرنی؟ ہݨ دھندا پٹ رہے۔ دھمدی؟ ݙٹھا ویسی آپے۔ ڈنڈ مار تے دھاویں۔ ڈنڈ مارے، ہاں، میݙی رن اینجھی ہے نا، ذرا کہ کھڑے ودے ہو نا، میں دی نال اینجھا جھیڑا پیندی ہے جو بس ڳالھ نہ پچھ۔ چلو، چلو، چلو۔ آہو۔ اے تکبیر آپ اٹھاؤ۔ آہدن تھی ہے، ہرو بھرو پٹدے۔ یا رن تیرا۔ خوامخواہ بھوت بݨے تھے، خوامخواہ بھوت بݨے تھے۔ اے ہک سردی کیا آہدی ہے؟ سردی کجھ نہیں آہدی نینگرے کوں۔ اللہ دا بندہ، یا رن میری ہرو چونڈے لاوے جاں، گرمی نہ محسوس تھیندی ہے۔ اوئے، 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 مولوی کیا تھی ڳئی بھائی؟ کیا تھی ڳئی؟ اے خیر ہے، تاڑ کیتی ودی اڄ۔ سردی ڳئی۔ بھائی، اساں سردی کنوں مردوں تے کجھ۔ اڄ میکوں رات انج چونڈی لڳی ہے نا، سردیاں غائب۔ سردیاں غائب۔ کنوارا ودی تاں شادی چا کر۔ میری شادی تاں ہے، پر چونڈی اساں کرے کائنی۔ پوا، پوا۔ میرے واسطے ہنر آ ڳئی۔ اچھا۔ ہاں۔ اے کیا دی چونڈی ہے؟ مولوی اڳلے ݙیہاڑے ݙاڑھیاں کھڑکیندا ودا ہا۔ اڄ پیٹاں دے وچ تاڑ کر تے آیا ودے۔ اللہ خیر کرے، اساں سیالے کنوں مردوں، روز سݨدوں، ابا بیمار تھی ڳئے، سردی دی وجہ توں ابا تھی ڳئے۔ اللہ خیر کرے، اللہ ݙوہاں مولوی دے خیر کرے، میݙے کالے بھرا دے خیر کرے۔ دو دن بعد۔ بلا، بلا، بلا دھاں، بلا جو کہ کر مال ہے۔ آہدا جو ہم ہکو ہک بھرا ہاویں میݙا۔ اینجھا سوہݨا شہزادہ بھرا ہے میݙا، شلپا شیٹی تیرے اتے مردی ہے۔ کترینہ کیف تیرے اتے مردی ہے۔ ہاں لڳیا۔ رن کوں چونڈا تے جو کھٹی کھادی پئی۔ بس ڈاکٹر کنے ڳئے، ہسپتال ہی میں پئی اچھی۔ ارے، اتھے جو تو۔ ہاں، مراد بند نہ پوے، اتے کیویں کراں؟ ہاں، مراد باری تھی ڳئے۔ علی دا پترا، نہ اے مال جوڳے کر، مرے دا نہ۔ نہ مراد کالا، ہکو ہک اللہ بھرا ݙتے، ایندا تو بلکہ سوہݨا شہزادہ ہے۔ چندر ورگا میرا بھرا ہے۔ ڈاکٹر ہے؟ ڈاکٹر یار، پتہ کر، پتہ کر توں۔ ائی۔ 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 اے کون ہے؟ ائی، او سی جے قرآن چونڈی ݙتی ہے وے۔ اچھا۔ ائی۔ ایندا کم پورا تھی ڳئے؟ ایندا کم پورا تھی ڳئے۔ ائی۔ حکیم صاحب کوں سݙو سئیں۔ ائی۔ ائی۔ ہاں، ہاں، ائی، ائی۔ حکیم صاحب۔ کیا مسئلہ ہے یار انہیں کوں؟ حکیم صاحب، اے قرآن چونڈی ݙتی ہے۔ اے کوں بردش نہ کیتا وے۔ حکیم صاحب آگے بچتے نہیں۔ کیا مطلب ہے؟ صحیح، اے جو ہے نا، اے کوں بردش نہ کیتا وے۔ اے قرآن چونڈی ݙتی ہے۔ اچھا۔ ہاں۔ انہیں کوں دوائی دی ضرورت کیا نہیں؟ ہاں۔ انہیں کوں 4 4 لتر دی ضرورت۔ لتر دی؟ ہاں۔ تے پینڈی دی۔ بھائی، وہ جے تو ݙسی وے دوائی، وہ تو کپاہ کوں مریندے، کپاہ دا کیڑا مردے۔ بس، بس، پہلے انہیں کیڑا مارو تے انہیں گھر ونڄو۔ انہیں کوں آکھو میں پہلے کیڑا مارو انہیں دا۔ او چلو سی تہاݙا کیڑا ماروں۔ گھر ونڄو نا، گھر ونڄو، ہٹ ونڄو۔ ہݨ جیڑھی ڈاکٹر صاحب دوائی ݙسی ہے، بچدے نہیں وے۔ کیا ہے، کیا ہے؟ کیا دوا تھے نہیں؟ اے یخنی کھانا ہے، یخنی، یخنی پلا۔ حکیم صاحب میرے کوں عجیب غریب دوائیں ݙس ڳئے۔ کیا؟ او جیڑھی کپاہ کوں مریندے نا کیڑے دی دوائی۔ ہاں۔ او کہ انہاں کوں یہ ݙیو۔ خیر۔ اچھا۔ جی ہاں۔ مطلب انہاں کوں کیڑا ہے؟ خدا دے بندے، سردی نال کوئی مقابلہ کائنی۔ ایکوں کیڑا ہا ورزش دا، اوکوں کیڑا ہا رن دی چونڈی دا۔ خدا دے بندے، آپ ہی بچو، اپݨے بزرگیں کوں بھی بچاؤ، اپݨے ٻالیں کوں بھی بچاؤ۔ خدا دے بندے، سردی نال کی ہے مقابلہ؟ اے اللہ دا عذاب ہے۔ اے جیڑھی وݙی سردی، یقین منو، کھاݙی کھاݙی کوں ٹھا ٹھا کرݨ دی کھڑی ہے۔ اللہ حافظ۔ ساݙی ویڈیو کوں لائک لازمی کریجو۔